میر عبدالغفور کلمتی کرکٹ اکیڈمی ءُ گورنمنٹ گرلز ہائی اسکول پسنی ءِ چیر دستی ءَ مروچی جنکیں نودربرانی سے دوستانہ لیب ماں گورنمنٹ گرلز ہائی اسکول پسنی ءَ بوتگاں۔ اولی لیب میر عبدالغفور کلمتی کرکٹ اکیڈمی ءُ گرلز ہائی اسکول پراہگ مولا ءِ نیام ءَ بوتگ۔ کرکٹ اکیڈمی ءِ کھلاڑیاں 137 رن جوڑ کتگ، وہدے کہ پراہگ مولا اسکول ءِ لیبیاں 90 رن جوڑ کتگ ءُ لیب ہار داتگ۔ کہ مروچی میر عبدالغفور کلمتی ٹرسٹ ءِ نیمگا چہ اور پسنی ءِ گرلز ہائی اسکول اور ایک پراہگ مولا اسکول ءِ نیمگا چہ اے دوئینانی مابین ءَ لیب بوگا ایں۔ انچش کہ لیب من نظر حبیب اللہ جو کہ انچو فاقرہ ءَ گپ جتگا کہ مرچی ما اتکیں پسنی ءِ لیب ءَ اور لیب کٹتا، مارا باز وشی مطلب محسوس بیگے، سک باز۔ انچو کہ فاقرہ ءَ گو ما بلوچستان ءِ ہم مطلب ممبر ایں، بلوچستان ٹیم ءِ، ما پاکستان مطلب لیول ءَ بھی لیب کتا ما دوئیناں، لیکن آ وشی مارا وتی علاقہ ءِ توکا رسگ ءَ، آ ڈن ءَ چہ نہ رستا۔ السلام علیکم، من نام فاقرہ عبداللہ۔ مرچی ما اتکیں پسنی ءَ میچ ءَ جو کہ دوستانہ مئے میچ بیتا، مارا باز وشی بیتا، مئے ٹیم ءَ کٹتا۔ ما انڈر 19 بھی لیب کتا، ما دوئیناں بلوچستان ٹیم ءِ ممبر ایں۔ ما الحمدللہ انڈر 19 لیب کتا، بلوچستان ءِ مطلب انی ما ممبر ایں۔ اور ما لوٹیں کہ چوشیں ایونٹ، چوشیں پروگرام مطلب ہر جاگہ بہ منتے۔ ما جو ہستیں کہ مئے ٹیم ءَ مرچی سک وش لیب کو اور کامیابی ہم حاصل کو، پرچا کہ مئے مرچی میچ جو ہستیں بوتا غفور کلمتی اکیڈمی ءِ گوما اور آ جو ہستیں کہ آیاں پیسرا ہم سک باز لیب کتا۔ مئے جو ہستیں کہ پہلا لیب بوتا کہ ما بلائیں ٹیم بے دیما شتگاں، اودا لیب کتا۔ مارا باز وش لگے کہ ما یک اکیڈمی گوما لیب کتا، مئے ٹیم ءَ ماشاءاللہ باز شر لیب کتا۔ او اکیڈمی والے بھی شاباشی کہ شوق لیب کتگی، ماشاءاللہ درسینا شوق لیب کتگ، مارا وش بوتا۔ ہار جیت و لیب توکا استیں، دو ٹیم کہ لیب کا، یکے و کٹی، یکے و ہار دم۔ ای گپ نہیں کہ یکے غلط بہ بی، دومی صحیح بہ بی۔ درو ماشاءاللہ وش لیب کتا، مئے ٹیم ءَ بازیں تیاری کتا، شوق لیب کتگی ماشاءاللہ۔ جی سر، میر عبدالغفور کلمتی کرکٹ اکیڈمی کہ 2015 ءَ ما بنائینتا، آئی توکا میل بھی ہستاں، فیمیل بھی ہستاں، بلے ما زیادہ تر فوکس کتا فیمیل ءَ ما زیادہ چے کنیں کہ آیانی واسطہ ایک ماحول نیست ایں۔ ما کوشش کتا آیاں چہ ماحول بدیں کہ آ وتی لیب ءَ آزادی سرا لیب کت بکناں۔ جنکیں نودربرانی گوشگ انت کہ اے رنگیں لیب ءُ گوازی ہاسیں صورتے ءَ کرکٹ ءِ لیب ہر مدام ءَ برجم دارگ بہ باں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔